اليوم سنتطرق لبعض الحكم والأمثال الفرنسية des proverbes français، وسنتعرف على متى يتم استعمالها، يعني السياق أو الظروف التي نستخدم فيها ces proverbes متى نقولها. حبذا لو أحدا منكم يعرف مقابل هذه الأمثال أو ما يشبهها بالعربية فليكتبها لنا في التعليقات حتى تعم الفائدة. إذا السلام عليكم ورحمة الله وبركاته. أنت تتعلم على يد أستاذة خبرتها في التدريس تبدأ منذ سنة 1999 من خلال قناة Venez apprendre avec Lubna لتعليم اللغة الفرنسية من البداية إلى الاحتراف. ورجاء لأي شخص يرى أن هذه القناة قد تكون فيها معلومات مفيدة لأشخاص يرغبون في تعلم اللغة الفرنسية، رجاء لا تجعلوها تتوقف عندكم وساعدوا غيركم أن يصلوا إليها. شاركوها مع أصدقائكم في مواقع التواصل الاجتماعي فيسبوك، تويتر إلى آخره، فقد قال رسولنا الكريم صلى الله عليه وسلم: من دل على خير فله مثل أجر فاعله. إذا لنبدأ على بركة الله. Premier proverbe. Après la pluie, le beau temps. La pluie تعني المطر، و le beau temps يعني الطقس الجميل، أي بعد المطر يأتي الطقس الجميل. Après la pluie, le beau temps. لكن لا نقصد به هذا المعنى عندما نستعمله في حديثنا، وإنما نقوله إذا أردنا مواساة شخص ما يمر بوقت عصيب، نقول له après la pluie, le beau temps. يعني أن هذا الحال العصيب لن يدوم، لابد من الفرج، كما نقول إن بعد العسر يسرا. أعيد معي الآن. Après la pluie, le beau temps. نعيد مرة أخرى. Après la pluie, le beau temps. Deuxième proverbe. Chasser le naturel, il revient au galop. Chasser هذا فعل مصرف في الأمر à l'impératif présent. أصل الفعل يعني son infinitif هو chasser. C'est un verbe du premier groupe. ويعني طارد. و naturel يعني الطبع، الفطرة. Revient هو الفعل revenir مصرف au présent ويعني يعود. وغالو هذا اسم مأخوذ من الفعل غالوبي والذي يعني يجري، يعدو، وهذا الفعل خاص بالفرس، يعني الفرس يعدو. Le cheval galope. إذا جمعنا هذه الكلمات فستعطي لنا طارد الطبع يعود إلى العدو. وفي العربية لدينا مثل له نفس المعنى وهو الطبع يغلب التطبع، ويعني أن طبع الإنسان يتغلب على ما تطبع به واكتسبه، فمهما أراد أن يغير من طبعه ويتطبع بما هو ليس من طبيعته فلا بد أن يأتي وقت يعود إلى طبعه عاجلا أم آجلا. الآن أعيد معي. Chasser le naturel, il revient au galop. Chasser le naturel, il revient au galop. Autre proverbe. On ne fait pas d'omelette sans casser des œufs. omelette هي التي ترونها على الصورة. les œufs البيض، يعني لا نستطيع عمل العجة دون كسر البيض، لابد من كسر البيض للحصول على العجة. وأيضا ce proverbe لا نقوله من أجل هذا المعنى، وإنما المقصود منه يجب أن تقبل بعض التضحيات لتحقيق غايتك أو للحصول على شيء ما. أعيد معي. On ne fait pas d'omelette sans casser des œufs. On ne fait pas d'omelette sans casser des œufs. Autre proverbe. Quand on parle du loup, on en voit la queue. Le loup هو الذئب و la queue هي ذيل الذئب. Quand on parle du loup, on en voit la queue. عندما نتحدث عن الذئب نرى منه ذيله. وهذا المثل نقوله عندما نكون نتحدث عن شخص ما بسوء وهو غائب وفجأة يحضر ويظهر. إذن أعيد معي. Quand on parle
du loup, on envoie la queue. هناك un autre proverbe يعني مثل آخر له نفس المعنى، إلا أن الفرق هو أننا نتحدث عنه يعني عن هذا الشخص بالخير، يعني نمدحه. نقول quand on parle du soleil on envoie les rayons، أو أيضا نقول quand on parle de la rose on envoie le bouton. le soleil يعني الشمس، و les rayons أشعة الشمس. عندما نتحدث عن الشمس نرى الأشعة، نرى منها الأشعة. quand on parle du soleil on envoie les rayons. و la rose الوردة، le bouton البرعم. عندما نتحدث عن الوردة نرى منها البرعم. quand on parle de la rose on envoie le bouton. ولكن كما قلت لكم نستعملهما ليس بهذا المعنى، بل عندما نتحدث عن شخص ما بالخير نمدحه وهو غائب وفجأة يحضر. نقول quand on parle du soleil on envoie les rayons. أعيد معي quand on parle du soleil on envoie les rayons. أو أيضا quand on parle de la rose on envoie le bouton. Autre proverbe. Petit à petit l'oiseau fait son nid. Petit يعني صغير، ولكن petit à petit يعني شيئا فشيئا، خطوة بخطوة. l'oiseau هو العصفور، le nid العش. إذن شيئا فشيئا يبني الطائر عشه. ونعني بهذا المثل أنه شيئا فشيئا يعني مع الصبر والمثابرة دائما ما يصل المرء إلى هدفه. أعيد معي الآن petit à petit l'oiseau fait son nid. Autre proverbe. Il n'y a pas de fumée sans feu. fumée يعني دخان، feu هي النار. وهذا المثل مقابله في العربية هو لا نار بدون دخان، أو لا دخان بدون نار. أعيد معي il n'y a pas de fumée sans feu. il n'y a pas de fumée sans feu. Autre proverbe. chat échaudé craint l'eau froide. échaudé يعني سلق، يعني أحرق بالماء الغليان. craint هو الفعل craindre مصرف au présent، ويعني يخاف. l'eau froide الماء البارد. إذن القط الذي لسعه الماء الساخن يخاف حتى من الماء البارد. ونقصد بهذا المثل أنه تعلمت الدرس لن أقع بالفخ مرة أخرى. وفي العربية هناك مثل يشبهه في المعنى وهو لن ألدغ من الجحر مرتين. وباللهجة المغربية نقول اللي قرصو الحنش كيخاف من الحبل. Autre proverbe. contentement passe richesse. contentement هي القناعة، richesse الغنى أو الثروة. القناعة تفوق الثروة. مقابله في العربية نقول القناعة كنز لا يفنى. contentement passe richesse. أعيد معي contentement passe richesse. contentement passe richesse. Autre proverbe. selon ta bourse nourris ta bouche. نقول أيضا gouverne ta bouche selon ta bourse. bourse يعني المال أو النقود، bouche الفم، nourrit أطعم، gouverne تحكم. بحسب مالك أطعم فمك، أو تحكم في فمك بحسب نقودك، يعني لا تعيش فوق إمكانياتك. في اللهجة المغربية هناك مثل له نفس المعنى يقول لبس قدك يواتيك.
والمثل العاشر والأخير: mieux vaut prévenir que guérir. prévenir يعني الوقاية، guérir يعني العلاج. الوقاية خير من العلاج. أعيد معي: mieux vaut prévenir que guérir. mieux vaut prévenir que guérir. إلى هنا تنتهي حلقة اليوم. لا تنسوني من صالح دعائكم، وإلى حلقة أخرى بإذن الله.